واليوم راح نلعب محاكي الهروب من السجن. ف like، متابعة، ويلا بلش. طبعا محاكي شوي لعبت بيها بس ما طولت لانه طلع التصوير ما هاي. فحفرة صغيرة والشرطي شو بده الشرطي؟ انا نصحته عم ببيع الشغلات. اريد، المهم روح روح روح. okay، هسه ما اقدر اطلع، اريد اطلع كيف يعني؟ بس لازم انا المفروض كنت اريد اشتري بدال المعلقة، اشتري هاي. المهم هسه نطلعها نطلعها. طاقة ما عندي يا اخي، ايش في؟ لازم طلع لي شي عند اصيح للشرطي. شي طالع نصه، شيش ذا؟ طبعا هاي شوي اعمق نقطة بالهواء راح احفر بيها. يعني في ايه؟ المهم نرجع على هلا عزيزي. ايوه علقنا. حلو، المهم خلينا بس الشرطة بقاله دقيقة ويجي، فاحنا راح نصير قبل الدقيقة. تمام. الصراحة اتوقع طلعنا الصراحة، بعدين افهمكم انه شنو نستفاد هسه. طبعا هي اللعبة كلها انه تحفر، ايوه تحفر يعني. okay، اللعبة حلوة وممتعة، بس يعني اكو لعبات احلى، وان شاء الله القادم افضل. التفاعل قلنا لكم شوي سيء امانة، بس رجعونا التفاعل القديم. تمام، وصلونا 1000 مشترك عشان نستمر. يا اخي ادري شي بسيط، بس هذا الشي مو بسيط بالنسبة لي. انا 11,000 مشترك. هلا شرطي، اريد اشوف شنو عندي. 205. okay، ما يهمني حتى تاخذ ببلاش. تمام، هاي 5. تمام يا عم، ما اريد اعلان يا عم، ما اريد اعلان. تخرج شرطة موجود، سلم على الشرطة. okay تعال نطيني بسرعة. اول شي لك الاهم، الاكل اهم. تمام، الاكل اهم، بعدين نجرب. okay تمام، ملعقة من شو اسمها ما أعرف. بسرعة ناي حيو. السلام عليكم. اريد افضح. اصبر اصبر اصبر، ايش قد اريد اخلي medium طالعة وانا طب كأنه. okay، ترى هذا كانوا يبيعوا لي شرطي، بدنا نخبي. okay، طلعناه من وقت صح. okay، نفتح الهاي. طبعا هاي راح تساعدنا، وبالمستقبل راح نتطور في المستقبل، يعني راح نكون okay. بدينا راح نوصل متر بعد، بس حفرة اوصل متر. تمام، okay هسه قاعد نطلع اشياء كثير وما طلعنا بس شغلتين، ايش كثير بالموضوع. okay الحين هسه مشكلتنا مشكلة طاقة بس، طاقتنا راح تنزل بسرعة، قاعد تنزل بسرعة بشكل مو طبيعي. إضاءة كده. okay جنطة مليانة نفضي كل. لا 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 تخسر الطاقة، خلينا نخلص هاي. okay سماع صوتها غريب يعني. هسه بدي اخرج، ليش اعلق دائما يا اخي؟ والله بعدها المسافة ما صاير اصلا متر يا اخي. لا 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 لا. طبعا انا ما متعود العب هاي محكيات، بس اليوم لعبناها. يلا let's go. طبعا اذا تريدون انزل لكم ماينكرافت نعود على محتوانا الاولي، اكتبوا لنا التعليقات يا اخي. التعليقات، ما حد يعيد يا اخي. نسكت، اتوقع راح نروح استراحة. راحت استراحة. ايش طبعا نخلي نطلب العسكري نيجي نشوف غراضنا بعد ثانية ويخلص، اتوقع راح يجي. نعم تعال شوف شنو عنده غراض. 27. لا، دواء فاضي، كل مرة فاضي. 40 اريد. ايش الشيء الثاني؟ فزنا فزنا، yes. يلا انقلع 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 انقلع. عاش تيدي، عاش تيدي. هذا ب50. انا ايش قد عندي؟ حلو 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 جدا، حلو جدا، حلو جدا. احا، ما فضحنا الا ايش دق الهاي وانا علقت وعلقت التصوير، طفيته. يا اخي مستحيل يا اخي، المايك، اوه يا اخي صوتي طلع بالفيديو ذاك ناس. ليش؟ والله ان صوتي عالي بال هاي، يعني ما ادري. يعني في والله ظلمة، يرادلنا ضوء يا اخي، بس لازم ننام لانه اذا جاء علينا ورا دقيقة دقيقة يعني ما اريد. يعني نسيت موضوع الاكل. احيه، والله نسيت، ما ادري شلون انه اني هسه انه طلعت شغلة، واللي يعني لو ما مطلع هاي الشغل غير. سلم لي دي الفرصة. شو اسمه الجاي، يعني كل شي ما نقدر نلعب. هسه خلنا نصير الشرطي. يعني ايش trap؟ ترى trap ايش؟ ها، هذا مليان. okay يا عم، دوس. راح اخذ. okay، عشتيني. نطلب، نخلي المنتج الوحيد اللي عندنا. فحاول اقول له انطيني 5 و3، 3 او 5. اريد ابيع سنة، راح افاوضك، راح افاوضك كذا. ايش يعني؟ ايش يعني؟ يعني 5 بدي يا عم، 4، اديني 4، دني 4. okay خوش. طبعا نفس ما شفتوا اشترينا اكل. okay، والله احرد منه فضح. يا عمي يلا تعال سد الباب. اول ما يسد راح اخاطر بالحفرة كلها. جو هو يا عم، تعال. okay، هسه هسه انا استوتني صحيت، نمت وقعدت. طبعا الرسالة اكيد ما نقراها، ما اعرف كلش بالانجليزي. okay تمام، نحفر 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 نحفر. لا اكيد، لا لا، احا يا عم احفر، يا عم، يا عم احفر يا عم. okay، لا نطب بالحفر. okay، هذا مدري بوتش. طبعا عندنا اكل اعطونا للسجن، فحلو. okay، انا طولت. طبعا ذول ما يفتنون علي الكتاب، راح يشوفون، بس يعني كل واحد عنده واحد ينطيني، هو اللي يساعدني وهيك. okay، والله اليوم حصيلة حلوة حلوة. نبيعها هول. في منتج ما راح نبيعها هسه، يروح الشرطي. يلا okay، هسه اول شي ندفات، بعدين هول شو، بعدين ناخذ ذني ونخليهم بالتواليت. okay، نخلي يا عمي، والله ما يخلص من هذا، لان اصلا هاي اخير واحدة علق. okay، اشتري. okay، ما اكله ولا لا؟ ما اكله، ما اريد. وش راح يخرجونه ولا ايه؟ اوه، نسيت اخلي منتجاتي اثنين. okay، اشياء بسيطة. شو يقول لي؟ اعطيني مال اليوم. هاي ورا هاي. okay، حلو حلو حلو، احسن راح. ما اريد لا مال اليوم ال5 ولا اي اشي من يمه. تمام. طبعا كل شي ماكو لحد الحين. عندنا وجبة ثانية، يعني اذا خلص طاقتنا ناكل. تمام يا عم، صارت والله حفرة زينة، صارت متر وثلاث أربعة. طبعا هي فوق الساعة، شوفوا فوق الساعة. طبعا هذا اليوم الثاني باللعبة واحنا جلادين باللعبة. يا اخي يلا let's go، let's go. خمسة، نخليهن كلهن وناكل، نجلد نجلد نجلد. يا اخي هذا ما يعبي full طاقة، تصير نص. okay، حلو والله الجلاد حلو. قفل لقينا، حلو. coins صح، هات coins. بطة يا عم، بط coins بالله. طبعا هسه عندنا احنا 48 مدري ايش اس، يعني coins اتوقع، صح؟ يا عندي عملة مال وحدة. يا عم وخر، ها وخر، يلا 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 يا عم، والله راح نتفضح اتوقع. نضمها يا عم، انزل يا عم، فضحنا. لو ألحق لو ما ألحق. يلا عبي يا عم. أها نعادل صح؟ يا عم لا، oh my god، يا عم لا، يا عم لا لا، امشي، ما نرجع للخافيد يا اخي. عندي بحقيبتي حتى اخذوها يا اخي، يا اخي ليش طوني يا اخي، يا اخي والله مستحيل. ايش على الاقل ما انطونا يرجعوها لي. هم اغبياء، لقوا كل شيء الا هذا. ولا حراقي من البداية بلشنا معلقين. حلو، كذا المنتج الخامس. طيب زين، من هم من يشترون من هنا ما يدرون احنا مين نجيبين. والله ما ادري يعني شنو هاللعبة الغريبة، بس ترى اللعبة والله استمتعت انا بيها، التصوير انا استمتعت. اوه let's go. طبعا الصوت لا يعني الصوت ناصي، يعني الصوت ناصي، يعني والله ما ادري. اني قاعد احكي بصوت عادي بس من السماعة ما ادري صوتي ناصي ولا عالي. الا هسه لاحظ يعني okay هسه صوتي طلع طبيعي، بس ما ادري بالتصوير ايش يطلع. يعني 16 ايه، 16 ايه. يلا يلا انقلع. هسه راح اطلبه وداخل كذا. ايه. بودي جارد تعال، بودي جارد روح يا اخي، يلا تعال انا ابيع. يلا يا ما اريد انا 5 23 طين. طبعا لازم تفاوض على النص، يعني بينك وبينه. يلا اخذ اول شي اكل. تعال يا ماما، يا عال تعال، ماكو شي راح ناخذه بس شيبس. هذا بيش الجديد ب100، وهذا بيش ب50. حقيبة الراد ب50 حقيبة، هاي ما نحتاجه. يا عم رجع يا عم. Okay let's go. طبعا والله ادرس الحلقة صارت طويلة عشان الحفرة ما رادت تشتغل. ما راح اوقف التصوير شوية، احفر وارجع لكم، لانه يعني مشان نوخر الملل عشان ما يصير ملل. طبعا صحت الشرطة وهاي جمعته، فراح ابيعه واشتري اكل، بس ما اشتري اكل، اريد الوت شوي فلوس. Okay thank you thank you، ما اريد 30 ثانية بتاعك. اشتري اكل، اشتري اكل، راح اشتري اكل. يلا يا عمي، يلا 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 بسرعة اشتري اكل. هذا خبز توست، اقدر اشتري ثاني. بدي اشتري اخليه بصف ولا شلون؟ وين كاف؟ يلا يا عم، زين الاكل وين راح؟ والله ضحك علي. let's go، ما عندي مشكلة. هم راح احفر ولو شوي لانه عشان نرجع الحفرة اللي راحت، تمام؟ او نرجع لكم. راح يصير فيديو طويل بس يلا عادي. هم توهقت. شوف شوف، بقى 14 ثانية وراح يمسكني الشرطة، متأكد. يعني يا رب ما يمسكني، والله ما. okay. مصيبة. let's go. طبعا هسه احنا وصلنا اللي الشي ما وصل لأي احد، ويلا let's go نحاول نفوضى. فيلا نعطي، نحاول ننقص السعر 60 اريد. let's go، اخذنا الفلوس وراح نشتري سلاح، مجرفة جديدة. let's go، يلا انقلع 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 انقلع. okay، يلا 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 يلا، يلا. هذا الشرطي، هسه ناخذ الهاي. okay تمام، المجرفة، اريد المجرفة. هلا هلا المجرفة. طبعا هسه اشوفكم حفرتي. هلا هلا هلا، اكلنا، توهقنا. هلا انا okay، هسه اخذنا شوية طاقة واخذنا المجرفة الجديدة، بس راح اشوفكم الحفرة اللي وصلناها بعد انه ما عدنا، انه بسبب الشرطي الخرا بودي جارد. يا اخي يلا انقلع. okay، شوية بما يخرج انا راح افتح. طبعا هاي الحفرة اللي وصلنا لها، صح مو نفس ديش بس وصلنا لها. المهم like، متابعة، اشتراك بالقناة، واكتب تعليقات يا لعبة تريدون انزلكم، ودعم لانه دعم زفت. يا مع السلامة، peace out.